صبح بخیر، خوش آمدید به کانال من در یوتیوب و подписчикои محترمی که زیاد شما سوالهای زیاد میدهید و انتظار میشوید. من حتما سوالهای همه شما رو میخونم، گوش میکنم، همه خیلی ویدیو کرده به شما پیشنهاد میکنم. امروز درباره خدمت حربی армия خدمت کردن در فدراسیای روسیه، کیها رو به خدمت میگیرن، کیها رو قبول نمیکنن، کیها رو شرطاً و مجبور به خدمت حربی میگیرن. من امروز در همین ویدیو هم به شما مشخص کانکریت نمیفهمونم و شما میتوانید که این ویدیو رو از اول تا آخر با دقت گوش کنید و سوال ها داشته باشید، گفتنی ها داشته باشید، یعنی که میتوانید در پایان ویدیو سوال های خود رو یا گفتنی های خود رو نویسید. مثلا به کسی که اگر کمک حقوقی لازم باشد، اویدی همین خدمت حربی یگان سوالی داشته باشد، مرحمت در پایان ویدیو سوال خود رو نویسد، جواب میگیرد. بعدن همین رو گفتنی هم که در قانون های خدمت حربی تغییرات الوه ها شد و نفرانی که از دیگر دولت ها، مثلا گیریم از تاجیکستان اومده در فدراسیای روسیه شهروند روسیه شدن. وقتی شهروند روسیه شدن، در داخل روسیه زندگانی دارند، در قید روسیه هستند، فرق ندارد، حتما باید که از سن 18 ساله تا سن 27 ساله شرطاً و یعنی که خدمت حربی رو باید ادا کند، چون که این قانون برآمد و بسیار مثلا هست که در قانون تاجیکستان که نفری که شهروند تاجیکستان است در دیگر دولت خدمت کند، یعنی به جنگ رود، به جوابگری جنایتی کشیده می شود. مثلا در این قانون فدراسیای روسیه یعنی که گفته شده است که شهروند مثلا تاجیکستان، ازبکستان اومد در فدراسیای روسیه، شهروند روسیه شد. وقتی و شهروند روسیه شد، پریسیاگا قسم یاد میکند، در اون اول قسم همه خیلی دهانی اسنو میگفتن، حاضر خطی شده است. وقتی خطی است در اونجا امضا میکنی با دست خودت که من تیار هستم صادقانه و این دولت خدمت کنم. برای همون امضایی که موندی شهروند این دولت شدی، باید حتما به مانند نفرانی که در همین روسیه تولد شدند و شهروند هستند و پاسپورت دارند، انا به همنا حقوق شما برابر است. بعدا همین رو گفتنی هم که شهروند تاجیکستان بودی یا ازبکستان اومدی در روسیه شهروند روسیه شدی، اگر سن و سالی تو از 18 ساله تا 27 ساله باشد، حتما شرطاً به خدمت حربی دعوت کرده می شوی. غیر این سوال ها دادن که نفرانی معیوب باشند از همون تاجیکستان یا ازبکستان و این بلیت گرفته باشند معیوبی در فدراسیای روسیه، آنها شهروند روسیه شدن، آنها چی کار میکنن؟ وقتی آنها معیوب باشند در فدراسیای روسیه اومده شهروند روسیه شده باشند، از سر اینا کمیسیای دکتر میگذارن، تمام طبیب های لازمه رو در فدراسیای روسیه کمیسیا میگذارن. از کمیسیا اگر که تصدیق کردن که این معیوب است، باز همون معیوبیش دوام داده می شود و به خدمت حربی دعوت کرده نمی شود. سوال ها دادن که بعد سن 27 ساله آیا می توانند که آنها را مجبور به خدمت حربی برند نفرانی که از دیگر دولت ها در فدراسیای روسیه شهروند روسیه هستند؟ اولو که در قانون گفته نشده است در فدراسیای روسیه که مجبوران برند بعد 27 سالگی. دومی که نفرانی هستند خودشون کنترکت میبندن، یعنی که امضا میگذارن، خواهش میکنن، عریضه میتین که ما و خدمت حربی میرویم. سومی این که خدا نشان ندهد در روی دنیا صلح و صلاح باشد، دعاگو باشید، شب و روز دعاگو باشید که در روی دنیا جنگ نباشد، صلح و صلاح باشد، آرامی باشد. اگر مبادا یگان جنجال سخت شود، مثال بین دولت ها، میخواهید نمیخواهید تا سن 50 ساله باید که به همون خدمت حربی سفربر کرده شود. بعدا همین رو گفتنی هم که نفرانی باز سوال دادن که می شود که شهروندان خارجی یعنی در فدراسیای روسیه از دیگر دولت ها در فدراسیای روسیه یعنی که به خدمت حربی شرطاً مجبورن، یعنی که آنها رو برن سفربر کنند. اگر شهروند خارجی که در فدراسیای روسیه زندگانی دارد، مثلا РВП دارد، وید نژتیلستوا دارد یا که پاتنت دارد، کار میکند، خود یا اگر عریضه دهد با دست خودش امضا گذارد
ки манро ба хизмати ҳарбӣ қабул кунед, яъне ки қабул мекунанд, контракт мебандад, хизмат мекунад. ғайри ин маҷбур кардан ин ғайриқонунӣ аст. нафаре ки шаҳрванди русия нест ва ӯ ариза намедиҳад, ӯ имзо намегузорад, имзоро ҳеҷ кас маҷбур намекунад дасти туро қапад ки имзо кун. агар ки нахоҳӣ имзо намекунӣ. мисол баъдан вақте ки нахоҳӣ, ҳеҷ кас маҷбуран ҳамон шаҳрванди хориҷиро яъне ки ба хизмати ҳарбӣ маҷбуран намебарад. ғайрин гуфтаниам ки нафароне ки аз 18 сола то 27 сола ё ки аз 27 сола гузаштагӣ ваини билет дошта бошед, аз Тоҷикистон, Ӯзбекистон ва дигар давлат гирифта бошед, дар Федератсияи Русия шаҳрванди Русия шуда бошеду ҳатман бояд ба амон военкомати ҷои қайду ҷои зист муроҷиат кунед. агар муроҷиат накунед, ин ғайриқонунӣ аст. бояд ки ваени билети шуморо гиранду ба ҷояш ваени билети Русияро диҳанд. шумо хизмат кардед дар дигар давлат, дар ин ҷо вақти шаҳрванди Русия шудед, бояд ҳатман ваени билети Русияро гирифта ва дар ҳамон ҷо дар қайд бошед. агар ки ин нашавад, ин ғайриқонунӣ аст. баъдан ғайри ин гуфтаниам ки нафароне ки ваини билет дореду масалан дар қайд мондагед, вақте ки агар даъватнома ба хонаи шумо биёранд, бояд шахсан худи ҳамон инсон даъватномаро қабул кунад. агар ки даъватнома қабул нашуду надидеду дигар касам нагирифт, вақте ки шуморо масалан омадану ба ҷавобгарӣ кашиданӣ шаванд, шумо исбот кунед ки даъватнома надидаед, нагирифтаед. ҳамон даъватномае ки шумо равон шудааст ба шумо онро надидаед ва аҳли хонаводаи шумо нагирифтааст. он вақт шумо метавонед ки исбот кунед ки яъне ки надидаед ҳамон даъватномаро. агар даъватномаро гирифта имзо монда бошед, агар саркашӣ кунед, ин ҷавобгарии ҷиноятӣ дорад. барои ҳамин гуфтаниам ки нафарони саволҳо оиди ин хизмати ҳарбӣ масалан ба ман дода шуд. баъзеҳо савол доданд ки дар Русия яъне огаҳ шуданд, аз куҷое фаҳмиданд дар Русия шаҳрвандони Тоҷикистоне ки дар масалан боздоштгоҳҳо ҳастанд, дар маҳбасҳо ҳастанд, онҳоро маҷбуран ба ҷанги байни ҳамон Украина ва Русия мебаранд. ба ин савол ҷавоб гуфтаниам ки ман дар пеши онҳо набудам, дида бошам ки онҳоро маҷбур бурданд ва гуфта наметавонам, чунки гуфтани гапи дурӯғ ин худ ҷиноят аст. ва фақат шунидам ки баъзе маҳбасҳои Русия баъзе ҳамихел инсонҳоро бурданд, дар ҷанг ҳалок гаштанд ва яъне ки ҷасади онҳоро ба Тоҷикистон интиқол доданд. инро ҳама медонад, дар интернет ҳама дид.